باطن نے جب جب پھیلے تھے تیور آیا ہے تب تب میرے زبان پر دشمن را جو توی دشمنی کر لو تو تو بار آمار موکھے اشلو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ دویا تلے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ صدیق فاروق عثمان و حیدر چار جن صحابہ شب چے بہتر صدیق فاروق عثمان و حیدر چار جن صحابہ شب چے بہتر کرن تادر دلے آچھے اللہ رے پیغمبر نعرہ تکبیر اللہ اکبر جور نعرہ تکبیر اللہ اکبر جور نعرہ رسالت دیکھا داؤ اوگو نبی جی تمہاری دیدارے رشائے مورا چھی دیکھا داؤ اوگو نبی جی تمہاری دیدارے رشائے مورا چھی دو چوک جورے دیکھو پیغمبر نعرہ تکبیر اللہ اکبر جور نعرہ تکبیر اللہ اکبر دویا تلے نعرہ رسالت یا رسول اللہ لگ بے لگو کتیر تولو آرے راگات تارے پورے ہو تھک بے نبی جی رسالت چلے بولو ٹھیکی نا لگ بے لگو کتیر تولو آرے راگات تارے پورے ہو تھک بے نبی جی رسالات امن نبی شانے جو کھون کتا بولی تو کھونی آما در گائے تو کھون آگھا تا شے آما در شانے آگھا تا شے ایر آگے شبی بھالو دشمنی تا امن مصطفیٰ شاتے کر چھو انہیں رکھ با جکن تمہیں انتقال کر با اے دنیا تھے کہ جکن ٹرانسفر ہوئے کبور دنیا تھے جبا تمہیں کے فیرستارہ ٹان دیے فین آرہ زہنم خالی دینا تمہیں کے جہنم نکھے کر بے شیش ہمائے تمہیں کونو اسکولر تمہیں کونو بیکتی کو تو جرا تمہیں عالم اچھے تارہ تمہیں کے کونو سوجی کی ٹکر بے نا کبور دنیا حسور دنیا جنت پر جن تو ایک مطر مصطفیٰ تمہیں جنو اچھے چلے بولن ٹھیک کی نا مصطفیٰ جانے رحمتر تمہیں دشمنی کرو تمہیں در مورے دیکھو تار پر خبر ہوئے تار پر خبر ہوئے جی مصطفیٰ گولا میں جو نالہ حضرت بولے چلے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے اگر قیامت میں بھی اگر مان گیا قیامت المائدانے میں نے کنو لاب نہیں اکھنو میں نے نہ ہو قیامت المائدانے تو تمہیں آباؤ میں نے نہیں بھی ٹھیک کی نہ بولے یہ جو نالہ حضرت کو محبت نہیں بولے بریتلیز بابی ہمیں اٹھا بولے تھا کہ پرائش ہوں آئے محبت سے بولے زمین و زمان تمہارے نیے مکین و مکان تمہارے نیے چنین و چنا تمہارے نیے بنے دو جہاں تمہارے نیے درحن میں زبان تمہارے نیے بدن میں حجان تمہارے نیے ہمائی یہاں تمہارے نیے اٹھے بھی بہاں تمہارے نیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری محق زمین و فلک سمے کو سمک مسے کا نشا تمہارے لیے یہ شمس و کماری یہ شام و سہاری یہ برگ و شجا یہ باغ و تماری یہ تاغ و سپار یہ تاغ و کمار یہ حکم ربا تمہارے لیے جنا میں چمن چمن میں زمان زمان میں پبانے پبانے دلہن سجائے مہان کے ایسے مینر یہ امن و اما تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کی یہاں تمہارے لیے یہ شمس و کماری یہ شام و سہار یہ برگ و شجا یہ باغ و تمار یہ تاغ و سپار یہ تاغ و کمار یہ حکم ربا تمہارے لیے جنا میں چمن چمن میں زمان زمان میں پبانے پبانے دلہن سجائے مہان کے ایسے مینر یہ امن و اما تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے سبحان اللہ
ইয়া রাসূলুল্লাহ আলা হযরত ইমাম আহমদ রাজা খান আলাইহি রাহমাহ আলা হযরত বলছেন ইয়া রাসূলুল্লাহ জমিন আসমান আল্লাহ বানিয়েছেন আপনি নবীর জন্য মাকিন ও মাকা তোমারই লিয়ে যত ঘর যত নির্দিষ্ট জায়গাগুলি আছে সমস্ত কিছু বানিয়েছেন নবী আপনার জন্য বানে দো জাহান তোমারই লিয়ে কুল কায়নাত সৃষ্টি করেছেন নবী আপনার খাতিরে মালিক সুবহানাল্লাহ সুবহানাল্লাহ বলুন এজন্য বলতেছি লাগবে লাগতি তনোয়ার রাঘাত তারপরেও থাকবে নবীজির সালাত লড়বো মরবো বলবো পেগম্বর নারায়ে তাকবীর আল্লাহু আকবার জিতকা দিয়ে নারায়ে তাকবীর আল্লাহু আকবার নারায়ে রিসালাত আখিরি আমি মাকতার মধ্যে যখন এসেছি নিজের কথাটা আল্লাহ কি বলতে চান নবী কি বলতে চান আর আমাদের করা কি উচিত রাখার চেষ্টা করেছি সুবহানাল্লাহ আল্লাহ বলেন রাসূলের দুরুদ পর সুবহানাল্লাহ বলবেন না ইন্নাল্লাহ ওয়া মালাইকাতুহু ইউসাল্লুনা আলান নবী ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু সাল্লু আলাইহি ওয়া সাল্লিমু তাসলিমা কোরআন আছে কি নাই আল্লাহ বলেন রাসূলে দুরুদ পড়ে রাসূল বলেন খোদারই জিকির কর আকিম সালাতলি জিকরি কোরআনে আছে কি নাই আল্লাহ বলেন রাসূলে দুরুদ পড়ে রাসূল বলেন খোদারই জিকির কর তাই মখদুম শাহ বলি একবার নারা ধরে নারায়ে তাকবীর আল্লাহু আকবার জোরে নারায়ে তাকবীর আল্লাহু আকবার নারায়ে রিসালাত ইয়া রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু তাআলা আলাইহি সাল্লাম আমার কথা এখানে শেষ আল্লাহ সকলকে কবুল করুক